مہربان کہ اینو نا سرحال ءِ ننا کوئٹہ ٹی صاف انگا دیر اور ہنین انگا دیر اونا کہ ارے کمبوتی۔ وجہ تے انت ءِ کہ دیر ئنا کہ ارے خاص کمبوتی محسوس مریک، باسنی نا کہ ارے موسم ٹی خاص کوئٹہ نا کہ ارے شار ٹی۔ مہربان دیہات آتا نن ہیت و گپ کین کہ دیہات ٹی فصل آک مریرہ، باغ آک مریرہ، دا وجہ غان کہ ارے دیر تا کمی محسوس مریک کہ دیر افک، باغ آکو، بھلو بھلو باغ او یا فصل آکو، بھلو بھلو کہ ارے فصل کننگک، اوفتکن کہ ارے دیر کہ ارے زیات ضرورت تمک۔ شار ئنا پارہ برینہ، شار ٹی کہ ارے جاگہ نا جاگہ سے کہ ارے دا سوال ہم ودی مریک کہ شار ٹی کہ ارے داخو باغ اس افک یا فصل اس افک، ولے مہربان کہ دا باغ آتان زیات، فصل آتان زیات کہ ارے دیر مخلوق استعمال کیک۔ کوئٹہ نا کہ ارے آبادی بے کچ مریکک، خاص باسنی نا کہ ارے موسم ٹی زیات مریک۔ وجہ تے انت ءِ؟ وجہ تے دادے کہ کوئٹہ غا کہ ارے خڑک ئنا حد و حویل نا باسن انگا علاقہ والا کل کہ ارے کوئٹہ نا پارہ بریرہ، تو کہ بولان آن مون مستی اخس ہم سبی مسک، ڈاڈر مسک، اوکان مون مستی کہ ارے ٹیپول مس، جھٹ پٹ مس، نصیر آباد، جعفر آباد، جیکب آباد، ہندن کہ ارے سندھ ئنا کہ ارے مہمانک بریرہ، گڑاس ارا تو مسہ تو اکن کہ ارے تینا اسہ خلق و خاہوت و ہمپ و لٹ تون اوار بریرہ، تو داڑان کہ ارے کوئٹہ نا آبادی کہ ارے زیات مریک، ہنداخس کہ ارے دیر نا ضرورت مریکک اور داخس دیر کہ ارے کوئٹہ ٹی افک۔ وجہ تے انت ءِ؟ وجہ تے دادے کہ کوئٹہ ٹی بھلو بھلو ڈیم ئنا اسٹ ارٹ نا کیہی ڈیم آتا کہ ارے ضرورت ءِ۔ دا وخت آ حکومت جوڑ کرینے، جوانو کوشست اسے، جوانو گامو گیچ اسے، گڑاس نہ گڑاس کہ ارے ڈیم تسنے، ولے او ڈیمک کم ءُ، اوکان کہ ارے زیات کہ ارے ڈیم ئنا ضرورت ءِ، تاکہ دا ڈیم کہ ارے دیر ءِ مچ کیکک اور ننا استعمال کن کہ ارے دیر زیات مریکک۔ ڈیم ئنا ضرورت اوڑتون اوار پھر تا موسم ءِ نن ہرن کہ پھر تا موسم ٹی کہ ارے ہرا پھر مروئی او پھر کہ ارے مننگ افسک، بیدس موسم آن کہ ارے پھر مننگ ٹی ءِ، پھر مریکک تو ہنداخس پھر مریک کہ بے کچ مریک یا پھر مریک تو بھاز کہ ارے کم مریکک۔ دنکہ مست اینو آن کہ ارے 20 سال مالو یا 30 سال مالو ہمو ساعت آتا، ہمو تو تیٹی، ہمو ٹائم آ کہ ارے پک مسرہ اور پھر تا کہ ارے موسم اسکہ۔ تو داڑان کہ ارے دیر ئنا کمی محسوس داخس کہ ارے متویکہ۔ اور داڑتون اوار شار ٹی کہ ارے دیر استعمال مریک زیات اور اوڑتون اوار ضائع ہم مریک بھاز مہربان۔ ضائع امر مریکک؟ نن محسوس کپنہ یا نن کہ ارے احساس کپنہ۔ ننے ہراڑے اسہ جگ ئس نا ضرورت ءِ، نن اوڑے کہ ارے 10 بالٹی کہ ارے دیر ئنا استعمال کینہ۔ ہراڑے ننے اسہ گلاس ئس ضرورت ءِ، نن اوڑے کہ ارے 10 جگ کہ ارے استعمال کینہ۔ نن تینا گاڑی تے کہ ارے سلینہ یا کہ ارے جاگہ سے نن کاریم کننگ اٹن، کنسٹرکشن نا کاریم ءِ کننگ اٹن، اوڑے کہ ارے مہربانک دیر کہ ارے بے کچ کہ ارے استعمال مریکک۔ تو دا دیر تا کہ ارے بے کچ استعمال کننگ دا ہم کہ ارے ضائع مریرہ، دا دیک کہ ارے ہندن صاف انگا دیک خراب انگا دیر تیٹی کہ ارے کارہ، نالی والا دیر تیٹی کارہ، دا دیک کہ ارے ہندن کارہ ضائع مریرہ۔ تو دیر اسٹ تو نن ضائع کپنہ، اوڑتون اوار کہ ارے جاگہ جاگہ غا اُرا تیٹی ہر کس تینا کہ ارے زیاتی ءُ کہ ارے مہربان بور خلکنے۔ زیاتی ءُ بور خلنگ اور دیر نا کہ ارے او اُراٹی زیات تو مریک، محسوس تو مریک دیر زیات، ہنداخس کہ ارے اوڑے ضائع ہم دیر مریکک، ہنداخس کہ ارے ضائع دیر کہ ارے کننگکک۔ تو دا وجہ غان ہم کہ ارے خاص کہ کوئٹہ ٹی کہ ارے دیر ئنا کہ ارے کمبوتی ارے، پھرک او پک افس ہمو موسم ٹی، ہمو ساعت آ کہ ارے پھرک مفسہ، ڈیم تا ضرورت ءِ، ڈیمک کہ ارے افسک۔ بایدے کہ دانا زیہا، کوئٹہ نا زیہا کہ ارے اسہ ہندنو کہ ارے پلاننگ اس مرے، دیر ئنا زیہا خاص کہ اسہ ہندنو سوچ اس مرے بشخ و بانٹ ئنا کہ دیر بشخنگے اور دیر کہ ارے ہندن بشخنگے طریقہ ٹی کہ دیر کل ءِ ملے، مفت ملے یا کہ ارے اڑزان ملے، صاف انگا دیر کہ ارے ہر اُراٹی رسینگے، ہر اُرا نا کہ ارے ضرورت ءِ۔ دیر آن بیدس کہ ارے پارہ کہ زند افک، دیر ارے تو زند ارے۔ تو بایدے کہ نن کہ ارے دیر تے ضائع کپن، نن کہ ارے دیر ئنا کہ ارے اخس کہ مننگ کننگ کیک، نن ہموخس کہ ارے خیالداری تے کینک۔